بۇنىڭدىن 6 ئايچە ئىلگىرى يېڭىسارلىق مۇھاجىرلاردىن بىرى يېڭىسارنىڭ ستېليەسىدا 19 ياشلىق بىر يىگىتنىڭ يېشى سەۋەبلىك لاگېرغا ئەكېتىلمەكچى بولغاندا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىقىنى ئىنكاس قىلغان بولۇپ، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ بۇ يىپ ئۇچۇرلىرىغا ئاساسەن ئېلىپ بارغان بىر قاتار ئېنىقلاشلىرى داۋامىدا، 19 ياشلىق ئىبراھىم قاسىمنىڭ لاگېرغا ئەكېتىلىش خەۋپىگە دۇچ كەلگەندە ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىقى دەلىللەنگەن. يېڭىسارلىق مۇھاجىرنىڭ ئەينى چاغدا ئىنكاس قىلىشىچە، يېڭىسارنىڭ ستېليەسىدە ئولتۇرۇشلۇق 19 ياشلىق بىر يىگىت 2000-يىلى تۇغۇلغانلىقى ئۈچۈن خىتاينىڭ خەتەرلىك ئەۋلاد كاتېگورىيەسىگە كىرگۈزۈلۈپ، لاگېرغا ئەكېتىلىش ئۈچۈن ساقچىخانىغا چاقىرتىلغان. يىگىت ساقچىخانىنىڭ بۇ ئۇقتۇرۇشىنى تاپشۇرۇۋالغاندىن كېيىن ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ فۇجيەن ئۆلكىسىدە ئۇششاق تىجارەت بىلەن شۇغۇللىنىۋاتقان ئىبراھىم قاسىم ئىنتېرنېتتا تامدىن ئاتلاش ئارقىلىق كانادادىكى گۈلى مەخسۇت بىلەن ئالاقىلەشكەن. ئۇ گۈلى مەخسۇتقا ئۆزىنىڭ خىتاي ئۆلكىلىرىدە دۇچ كەلگەن مىللىي كەمسىتىشلەر ۋە ئۇيغۇر ۋەزىيىتى ھەققىدە مەلۇمات بەرگەن. ئۇ بۇ جەرياندا كومپيۇتېر مەلۇماتىدىن پايدىلىنىپ، گۈلى مەخسۇت بىلەن ئالاقىسىنىڭ ئىز-دېرىكىنى ئۆچۈرۈپ ماڭغان. ئۇ 2019-يىلى 12-ئايغا كەلگەندە ئۆزىنىڭ يېڭىساردىكى ساقچىلار تەرىپىدىن چاقىرتىلغانلىقى ۋە لاگېرغا سولىنىدىغانلىقىنى بىلدۈرۈپ، گۈلى مەخسۇتتىن ئۆزىنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ تۇرۇشنى تەلەپ قىلغان. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خىتاي ئىشلىرى كومىتېتى 14-دېكابىر تىۋىتتېردا بايانات ئېلان قىلىپ، خىتاي دائىرىلىرىنى ئۇيغۇر تەتقىقاتچى پروفېسسور راھىلە داۋۇتنى قويۇپ بېرىشكە، ئۇيغۇر ئېلىدە ئېلىپ بېرىۋاتقان مەدەنىيەت بۇزغۇنچىلىقىغا خاتىمە بېرىشكە چاقىرغان. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭ ئىككى قوش رەئىسىنىڭ نامىدىكى مەزكۇر بايانات راھىلە داۋۇت تۇتقۇن قىلىنغانلىقىنىڭ 3 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئېلان قىلىنغان. بۇنىڭ ئالدىدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىمۇ راھىلە داۋۇتنى ئۆز ئىچىگە ئالغان تۇتقۇندىكى ئۇيغۇر ئاياللىرىنىڭ ۋىدىيوسىنى ئىشلەپ تارقاتقانىدى. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭ باياناتىدا، ئۇيغۇر تەتقىقاتچى راھىلە داۋۇت غايىب بولغانلىقىنىڭ 3 يىللىق خاتىرە كۈنىدە كومىتېت رەئىسلىرى خىتاي دائىرىلىرىنى ئۇنى خالىغانچە تۇتقۇن قىلىشتىن قويۇپ بېرىشكە، شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان مەدەنىيەت بۇزغۇنچىلىقىغا خاتىمە بېرىشكە چاقىردى. بۇ يىل 52 ياشلىق راھىلە داۋۇت 2017-يىلى 12-ئايدا غايىب بولغان. خىتاي ھۆكۈمىتى ھازىرغا قەدەر ئۇنىڭ ئىز-دېرىكى ھەققىدە ھېچقانداق ئۇچۇر بېرىپ باقمىغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ لاگېرغا ئېلىپ كېتىلگەنلىكى ئىلگىرى سۈرۈلۈپ كەلدى. خىتاي تارىختىكى يىپەك يولىنى ئەسلىگە كەلتۈرۈشنى مەقسەت قىلغان بىر بەلباغ بىر يول تەشەببۇسىنىڭ بىر قىسمى سۈپىتىدە قاتناش ئۇل ئەسلىھەلىرىگە مەبلەغ سالغان دۆلەتلەردە قەرز ۋە قەرز ياردىمى بىلەن تەسىر كۈچىنى كۈندىن-كۈنگە ئاشۇرماقتا. پاكىستان گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي پاكىستاننىڭ سەئۇدى ئەرەبىستانغا 2 مىليارد دوللار قەرزىنى تۆلەش ئۈچۈن 1.5 مىليارد دوللار ئىقتىسادىي ياردەم بەرگەن. گېزىتنىڭ مالىيە مىنىستىرلىكى ۋە مەركىزىي بانكىنىڭ مەنبەلىرىدىن نەقىل قىلغان خەۋەرلىرىگە قارىغاندا، بېيجىڭ ھۆكۈمىتى بۇ ياردەمنى ھۆكۈمەت ياكى شەخسىي قەرز شەكلىدە ئەمەس، بەلكى 2011-يىلى ئىسلامئاباد ھۆكۈمىتى بىلەن تۈزگەن تاشقى پېرېۋوت كېلىشىمىنىڭ دائىرىسىنى كېڭەيتىش ئارقىلىق قوللىغان. ئامېرىكىدا سايلام كومىتېتى پىرېزىدېنت ۋە مۇئاۋىن پىرېزىدېنتقا بېلەت تاشلىدى. بېلەت تاشلاش نەتىجىسىدە ھەيران قالارلىق ئىش بولمىدى. بايدېن 538 ۋەكىلدىن 306 بېلەتكە ئېرىشىپ، 270 ئۆتكەلدىن ئۆتتى. ئامېرىكا سايلىمىنىڭ غالىبى جو بايدېن ھازىر ئاقسارايغا كىرىدىغان كۈنلىرىنى ساناشقا باشلىدى. سايلامدا پىرېزىدېنت ترامپ 232 بېلەتكە، جو بايدېن بولسا 306 بېلەتكە ئېرىشتى. بېلەتلەر پايتەخت ۋاشىنگتوندىكى پارلامېنتقا ئەۋەتىلىدۇ. سايلانغان پىرېزىدېنت 6-يانۋار پارلامېنت تەرىپىدىن رەسمىي ئېلان قىلىنىدۇ. خىتاينىڭ شاڭخەي شەھىرىدىكى چاڭجياڭ دەرياسى ئېغىزىدا ئىككى پاراخوت سوقۇلغان. ھادىسىدە ئۈچ ئادەم ئۆلگەن. ئوكيانىيە ۋە شىنشىڭ 69 ناملىق ئىككى يۈك پاراخوتى شاڭخەينىڭ شىمالىدىكى چاڭجياڭ دەرياسىنىڭ شەرقىي خىتاي دېڭىزىغا قۇيۇلۇش ئېغىزىدا سوقۇلغان. خەۋەر قىلىنىشىچە، ئۇزۇنلۇقى 165 مېتىر بولغان، 650 توننا يۈك قاچىلانغان شىڭشىڭ 69 پاراخوتى ۋەقەدە ئۆرۈلۈپ كەتكەن. قۇتقۇزۇش خادىملىرى 16 پاراخوت خادىمىنىڭ سەككىزىنى قۇتقۇزۇۋالغان بولۇپ، ئۈچ كىشىنىڭ جەسىتى تېپىلغان. يوقاپ كەتكەن بەش ئادەمنىڭ ئىزدەش خىزمىتى داۋاملاشماقتا.